الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه وسلم ومن والاه. خۆشەویستان برایان ئازیزان، دوایەوەی کە مەقامەکانمان تقریبا بە شێوازێکی گشتی ڕوون کردەوە، باسی ئەوەشمان کرد مەقام ئێمە مەقامی مۆسیقی ناخوێنین، بەڵکو ئێمە اعتیبارا بۆ حەدیثەی پێغەمبەر صلی الله علیه و سلم کە فەرمێ حەسینوا ئەصواتەکم بالقورئان، دەنگی خۆت خۆشکە بە قورئان ئەتا ئەتوانی قوت بدە کامە دەنگت لەلا خۆشە و کامە قەریحەت خۆشە بۆ بخێنە بۆی تەئسیر لە خۆت بکە و لە مقابلەکەشکە. ئەمڕۆ وابزانم ئاخر مەقاممانە ئەوش مەقامی حیجازە. مەقامی حیجاز مەقامێکی زۆر خۆشە، کلیل و میفتاحەکەی بەم شێوازەیە. ئەوە زۆر گرینگە، بێم کلیلە وەرگری. مەقامی حیجاز زۆر جار بۆ بانگ دەخوێندرێ. حەی عەلە يعني بدايتي الله أكبر كي الله أكبر الله أكبر. أما مقامي حجاز بو بانغدان سورة فاتحة في خنينستان. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. جل بدايتكي بو لقل آخركي شون بانگا كم دريش كردو آخركي بو شوازي ولا الضالين. شون بانگا كوتم حي على الصلاة مقينا كشي كليلا كشي أوي أو مقام حجاز. والسلام عليكم ورحمة الله وبركاته.